تیری دلو اغا سپتال می دیسی اولی دیسی پا اشاره راتو خود وی اغا مڑی چی دلتا چی دا مسافر وفات شی اغا سلاجو کی چی بیا کی دی اغا سپتال اغا راتو خوی پا دی سپتال کی بیا اغا مڑی پراتی اغا مسافر دلتا سڑی تا اطلاع راشی پلان کے وفات شوی دی راوڑی بای سورزی پس او اغا علتا اغا سپتال کی پروتی دا مسافر ایسا حالتی و مرگی سنگ پا ارمانونو د دنیا نلاڑش پا ارمانونو خپل بچی نئی رشتہ دار نئی پلار نئی مور نئی چی ورتو گوری او د زنکدن حالتی شوروشی و روحتی نلاڑش داولی دے دا دومره تکلیف برداشت کئی دیوی دلتا یو پا اویادا نو چی دلتا اگٹم نو ملکی با پی دیر سا اوشیدو دا دی دنیاوی گٹی دا پار بچی پاتی دیو بی بیو اولاد رشتہ دار والدین بوڈاگان والدین وی آغتی پاتی شی مجبوری وی دا غی نفقہ دا پی نو التا تلی دا دی گٹی دا پار وی دلتا یو پا یو دا التا یو پا 75 دا نو دا دنیاوی گٹی دا پار دومره سفری کو او چی دا مانزا ٹیم راشی تا زان لمنز کے دا یو پا یو دے او چی دا جمع سرے وکی او پا جماعت اوکی نو یو پا اویش باندے دے نو دغلتا دا دنیا دا گٹی سوچ کو دا اخیرت گٹا لاڑا چی زان لمنز کوم وای دا یو پا یو دے او چی دا جماعت سرے کوم یو پا اویش دے دا ولی زدا دومره گٹا پوت کوم دنیاوی گٹی دا پارا منڈے وای دا دا اخیرت گٹا دا ما تا یو پا اویش میلاوی گی ولی زدا زان لمنز کوم دا زما صبر نقصان ہوش چی یو منز اغا زان لوشی دا تا دا اخیرت صبر لوی نقصان ہوکو نو الصلاة دا نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری خبر دی طول امت تدا پریخی دا چی الصلاة منز با احتمام کو چی دا مانزر ٹیم برانیز دیشو نبی کریم صلی اللہ علیہ وسلم با بلال رضی اللہ تعالیٰ عنہ رو گختو بے بلالا ارحنا یا بلال ارحنا یا بلال بلالا تیزرت ملک آرام راوال سترگی میں یخی کا رم مطمئن کا سنگا ادرے گا دا مانسا دا پارا ازان وکا اعلان وکا چے اللہ اکبر اعلان وکا ارحنا یا بلال ما تلک آرام راولا ما تلک اراحت راولا امام الانبیاء فرمائی منزما دسترگو یخوالے دے منزما دسترگو یخوالے دے